سنڌيء ۾ ڳالهه ٻولهه. بسم الله الرحمٰن الرحيم سنڌيء ۾ ڳالهه ٻولهه. هي سبق جيڪو آ ٻن ٻارن جي وچ ۾ آهي ۽ سنڌيء ۾ گفتگو ڪن ٿا. اچو ته توهان کي اها گفتگو پڙهي ٻڌايون. صابو، جيء ادا، ادا اچ، هٿ ڏي، گهر هل، ماني کاء. ادا هائو. اچو ته هاڻي هنن کي هجي ڪري پڙهون. سواد الف سا بي وا پيش آ بو، صابو، جيم يي زير جي همزو پيش او ا، جي ا، الف زبر ا دال الف دا، ادا، الف زبر ا دال الف دا، ادا، الف زبر ا چ پيش او چ، اچ، ه زبر ه ٿ پيش او ٿ، هٿ، ڏئي ڏي، هٿ ڏي. گهي زبر گهه، ري زير ري، گهر ري. هي زبر هه، لام پيش لو، هل. ميم الف ما، نون يي زير ني، ماني. خي الف خا، همزو پيش ا، خاء. الف زبر ا، دال الف دا، ادا. هي الف ها، همزو آئو، هائو. اهو هو اڄ جو وڊيو جيڪو ٻن ٻارن جي گفتگوء جو هو. هن ۾ ٻار جملا ۽ آوازن کي سڃاڻندا آهن. جيئن هي آواز مند جو آ، هي الف وا پيش آ او جو پٽي جو آ، هي الف يي زير اي جو آ، هي پيش جو آواز آ، هي زبر جو آ، هي مند جو آ، هي زبر جو آ، هي مند جو آواز آ. هي زبر جو آواز آ، هي پيش جو آواز آ، اها ٻارن کي خبر ڪونهي. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا، يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. سنڌيء ۾ ڳالهه ٻولهه.